گل چرڻ گيل ڪرڻ هي نه ڪنواٽن ڪم. اڄ يا سڀاڻي اوچتو لهندئي هڏن مٿئون چم. گل چرڻ گيل ڪرڻ هي نه ڪنواٽن ڪم. اڄ يا سڀاڻي اوچتو لهندئي هڏن مٿان چم. مهيا هن مزن. مهيا هن مزن پو توکي ڏاڍو ٿيندو وهم. گورا ٿيندئي غم جڏهن وڇڙي هلندين وڳر کان. دوستو هي شاهه جو بيت هيو. هن بيت جو هاڻي ٿورو معنيٰ ان جي سمجهاڻي ڏينداسين. گل چڙهڻ گيل ڪرڻ هي نه ڪواٽن ڪم. جواني تي چڙهڻ وڏائي ڪرڻ اهو توکي زيب نٿو ڏي. اهو توکي ڪم اهو تنهنجي ڪم جو ناهي اهو توکي ڪم نه ايندو. مهيا هن مزن. پوء غورا ٿيندئي غم، جڏهن وڇڙي هلندين وڳر مان. پر هي چئي ٿو، گل چرڻ، گيل ڪرڻ، هي نه ڪواٽن ڪم. ڪواٽ چئبو آهي اٺ کي. چئي ٿو، هي ڪم سٺو ناهي. اٺ به جڏهن جواني تي چڙهندو آهي، ڪواٽ هوندو آهي، پوء انهي کي مالڪ پنهنجو ناڪيلي هڻندو آهي نڪ ۾. ته ناڪيلي هڻي ۽ رسي سان پوء وري معنيٰ رسو انهي ۾ هڻ ٻڌندو آهي. پوء چوندو آهي جيئن هن کي ڪاهيون وڃان. مگر اهو جواني جي جوش ۾ اها اهو ڪنواٽ اهو ناڪيلي ڇنائي ۽ کڻي ڀڄندو آهي. پوء اهو رت ڳاريندو ڀڄندو وتندو، رت ڳاريندو ڀڄندو وتندو، مالڪ انهي جي پويون. پوء تان ته وڃي مالڪ انهي کي پڪڙي وري انهيء ناڪيلي ڇڳل ناڪيلي جي ساڳئي پاسي تي ساڳئي ڦٽ جي پاسي تي وري ٻيو ناڪيلي هڻي، وري انهيء ۾ ٻيو ناڪيلي هڻي ڦٽ ڪندو، وري رسو وڍندو. پوء انهيء جي سور ۽ درد مان هو پوء سڌري وڃي پنهنجي مالڪ جو تابع ٿيندو آهي. تيئن چئي ٿو ته سڌري وڃ، متان انهيء اٺ جيان ڪنواٽ جيان ڪم متان توسان ٿئي. تنهنڪري پاڻ کي سڌار. اڄ يا سڀاڻي اوچتو لهندئي هڏن مٿان چم. پوء هلڻو اٿئي. پوء اهو چم لهندئي. قبر ۾ آخرت ۾ جواب ڏيڻو پوندئي. تنهنڪري هن مهل سجاڳ ٿي ٽيم اٿئي، ٽيم نه وڃاء. مهيا هن مزن. پوء توکي ڏاڍو ٿيندو وهم. هتان واري جيڪا زندگي تي تو جيڪو مزا پيو وٺين، لطف پيو وٺين ۽ توکي اهي ڄڻ چئو ته مزن جيان محسوس ٿيا، تو جيڪو انهيء ۾ ڪو به اهڙو عمل نامو نه ٺاهيو، جيڪو توکي آخرت ۾ ڪم اچي. اهڙو ڪو چڱائي ڪنهن سان نه ڪئي، ڪو ڪنهن سان ڪو سٺو رويو اختيار نه ڪئي، اهڙي پوک نه پوکي. ۽ فضول پنهنجي زندگي وڃائي، گورا ٿيندئي غم جڏهن وڇڙي هلندي وڳر مان. وري به اتي گورا وري به اٺ کي چيو ويو آهي. هي سنڌي جا محاورا آهن، ڪهاوتون آهن، اهي ٻولي ۾ معنيٰ اهي لفظ اچي ويندا آهن، لفظن جي معنيٰ ادائگي ائين ٿيندي آهي ۽ هڪ هڪ شيء جو به ڪافي نالا هوندا آهن. گورا ٿيندي ئي غم جڏهن وڇڙي هلندي وڳر کان ته وڳر هوندو آهي ائين جو مالڪ جيڪو ڪاهيندو آهي ته اٺن جي اٺ اٺ سان ٻڌندو آهي اٺ اٺ سان ٻڌندو آهي اٺ اٺ سان رسو ٻڌندو آهي پوء ائين وڳر ائين لئن ٿي پوندو آهي پوء ڪا انهن مان جڏهن اهو هڪڙو گورو جڏهن انهي مان گورو انهي اٺ کي چيو آهي هڪڙو انهي مان الڳ ٿيندو پوء اهو پڇتائيندو ته مان هن سڀن کان الڳ ڪيئن ٿيس انهي جو مطلب ته معنيٰ جڏهن موت ايندئي، هن مائٽن کان، هن دوستن کان، هن معاشري کان، هن ماڻهن کان جڏهن تون جدا ٿيندين، پوء هٿ هڻندين، جڏهن موت ايندئي، چوندين هاڻي ته مون ڪجهه ڪونه ڪيو، هنن ماڻهن سان به ڪونه رهايو، مٽن سان ڪونه رهايو، الله جي عبادت ڪونه ڪيم، ماڻهن جي خدمت ڪونه ڪيم، پنهنجي زندگي فضول وڃايم. پوء افسوس ٿيندئي، پوء هٿ هڻندين، پوء پڇتائيندين. تنهنڪري انهيء وقت جي اچڻ کان اڳ پنهنجي حالاتن کي سڌاريون، نماز پڙهون، الله جو ذڪر ڪيون، ماڻهن کي نه ڏکايون، ناجائز پئسو حاصل ڪرڻ لاء، ناجائز زمينن جا سڌ ۽ دنگ حاصل ڪرڻ لاء، ناجائز ڪنهن جي شيء ڦٻائڻ لاء، ٻين کي ايذاء پهچايون، ٻين جي دل کي ڏکايون. ڏينهن ته اچڻا آهن، موت ته اچڻو آ، موت برحق آ، انهيء لاء تياري ڪجي. اهي زمينون اتي رهنديون، اهي جائداد اتي رهندا، اهي گاڏيون اتي رهنديون. کفن به الائي نصيب ٿئي الائي نه ٿئي، ڪنهن ڪنهن کي کفن به نصيب نه ٿيندو آهي، ڪنهن کي ته اها ست فٽ زمين جي به نصيب نه ٿيندي آهي. حالات اهڙا آهن، انهي جي عمل نامي لاء اڳتي عمل ناما ٺاهيون، جيڪو عمل ناما کڻي اسان اڳتي هلون. هي سڀ اتي رهن، اهي سڀ شيون اتي رهڻيون آهن، اهي پرايون آهن. جيڪڏهن اسان پنهنجي هٿن سان ڪا شيء ڏئي وينداسين الله جي راهه ۾، انهيء جو ثواب اڃا افضل آهي. اهي ڪم اڃا وڌيڪ بهتر آهن. مرڻ کان پوء به صدقه جاريه جاري آ. ڪو انهي جي مرڻ کان پوء ڏيندو پوء به اهو به قبول آ. مگر جنهن ۾ جيڪو پنهنجي هٿن سان ڏيندو ڪو چڱائي ڪندو ڪنهن سان به معنيٰ چڱائي ڪندو ته اهو بهتر آ بهتر عمل آ ۽ انهي جو ثواب گهڻو ٿيندو. مهرباني. السلام عليڪم.